بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اڄ جمعۃ المبارک ہے، 15 شعبان المعظم دی تاریخ تے 14 فروری دی تاریخ، 3 پھڳݨ۔ میں ممتاز طارق، تساں ݙیہدے پئے وکھری ڳالھ۔ امید کرینداں سارے سڄݨ خیر صلا دے نال ہوسو۔ اللہ تہاکوں اپݨی حفظ و امان وچ رکھے۔ میں پہلے وی ݙسیے کہ سیاݨیاں دیاں ڳالھیں 1000 سال جو گزر ونڄے، او سچ دیاں سچ ہوندن۔ ساݙے وسیب دے وچ، سرائیکی وسیب دے وچ ہک مثال ہے، تساں شاید سݨی ہووے۔ مثال ہے ہک ڄٹ دی مشکری ادھ موت۔ مشکری آہدن مذاق کوں۔ مذاق جیڑھی ہے نا، ڄٹ کریسی جیڑھے ویلے، او ادھ موت ہوسی کم از کم۔ اڄ میں تہاکوں ایندا عملی ثبوت ݙیساں، اے مثال کیویں سچ ہے۔ تساں ویڈیو دے نال رہسو، اگر آئے ہو فرسٹ ٹائم چینل وکھری ڳالھ تے اینکوں کر گھنو سبسکرائب۔ بھلا میں آ کے ویڈیو شروع کراں پیا۔ جنہیں دوستیں میری گزارش تے چینل کوں سبسکرائب کر گھدے، انہیں کوں میں خوش آمدید آہداں۔ ݙو دوست ویندے پئن جنگل دے وچ سفر کریندے، تھک پئن، درخت آ ڳئے ہک سایہ دار، ہیندے تلے بلی ٻہہ کریں ذرا ہک سکون کریندوں۔ ہک بندے آکھیے میں نندر کرینداں، توں ݙیکھ بیٹا، ہے جنگل، کوئی جانور حملہ نہ کر ݙیوے، او نہ ہووے زندگی کنے ہتھ دھو ٻہوں۔ تے اوندے بعد ولا توں سمیں، میں پہرا ݙیساں۔ اوں آکھیے ٹھیک ہے۔ آپت دے وچ یاری گھاٹی ہئی، او بندہ درخت دی تلے مونڈھ دے نال سر رکھ کریں سم تھئے۔ او ہݨ اتوں ٻیٹھے تھیا۔ محبت اتنی ہئی انہیں دے درمیان، دوستی دے تعلق دے وچ، کہ او بے مثال ہئی۔ مطلب مکھیاں جو آن ٻہندیاں ہن چہرے دے اتے، او گوارا نہ کریندا ہا کہ میݙے دوست دے منہ تے مکھی ٻہے تے ایندی سکون دے وچ خلل آوے۔ عقل جوان کنے اے تلا ہا کہ ہک مکھی آن ٻیٹھی ہے، اونکوں اݙاریسی، ݙوجھے دفعہ اݙاریس، تریجھے دفعہ اݙاریس۔ مکھی مکھی ہوندی ہے، اونکوں اݙارو پئے، او ولا ولا، ہیں واسطے تاں اونکوں جݙی مکھی آہدن۔ مطلب او ڳل لڳدی ہے پئی۔ چھیکڑ یار دی محبت جیڑھا ہے جوش مارے، پتھر پیا ہا نال ہک ایہو جیݙا، چا کریں توں اتھیں متھے دے اتے مکھی ٻیٹھی ہئی، چا تے سٹیس پتھر۔ یار دا مرݨا کڈھ رکھیس۔ پچھے نے، وے نامرادا، اے کیا کیتی؟ ہاں جی یار، مکھی میݙے یار کوں تنگ کیتی پئی، میں کہ ایندا نندر خراب نہ تھیوے، لہذا میں ہوں مکھی کوں مریندا پیا ہاں۔ اے وی ہک قسم ہے ہوں مثال دی۔ ولا اصل ڳالھ میں ہݨ تہاکوں کیا ݙسݨ چاہنداں، او اے ݙسݨ چاہنداں کہ تساں اے 1 منٹ دی ویڈیو ہے، اینکوں ݙیکھ گھنو۔ السلام علیکم دوستو، بھراوو، ادا اے تماخوں ݙیکھو، ٹریکٹر سامݨے چلدا پئے، 20 وگھے تماخوں پٹیندے پیوں، پٹھاݨے گھنݨا کائنی۔ اساں ایکوں اونویں صاحباں سٹوں، اوں کنے پہلے بہتر ہے بھئی اساں ایکوں ہل وہاؤں۔ اے دوستیں دی نظر کریندے پیوں، ݙیکھ گھنو تماخوں دے وچ ٹریکٹر لڳا کھڑے، تماخوں ٻہوں ݙاڈھا ہے۔ تقریباً لکھ روپیہ وگھا ایندے تے خرچہ لڳا پئے، 20 وگھے 20 لکھ روپیہ خرچہ ہے میݙے بھراوو۔ ݙیکھ، نہ کوئی گوبھی کوں ریٹ ہے، نہ کوئی کݨک کوں ریٹ ہے۔ تماخوں دے حالات اے ہن، اڄݨ تئیں کاٹھیاں دا پچھیا کہیں کائنی۔ ہݨ اے روٹر مار چھوڑے سے، اساں آکھیے ٻیا ہاں دا ساڑا نہ ہووے، وت بھرا ݙیکھن تے سہی، ٻیلی جگرے والے جوانی ہن۔ ݙیکھو تہاݙے سامݨے ٹریکٹر چلدا پئے، ول سے میرے کوں آکھݨا روٹر لڳدا پئے تماخوں دے وچ۔ اے ویڈیو ݙٹھی ہے وے۔ پتہ ہے ایں ویڈیو دے مضمرات کیا ہن؟ تماخوں پچھلے سال 14,000، 15,000، 16,000 روپے، 18,000 دے بلکہ کہیں کہیں جاہ دے اتے وکے۔ اور کسان کوں اتنی مفادات تھین، خوشحالی آئی ہے، جیڑھی تساں کہیں تماخوں دے کاشتکار کنے پچھ سڳدو۔ گندم دی صورتحال بہتر نہیں تھئی۔ اساں آہدے ہیں کہ گورنمنٹ دیاں پالیسیز ہن جیڑھیاں، او کسان کوں ضرور نقصان ݙتن ہے۔ ول اوندے بعد ہݨ سبزیات ݙیہدے او ریٹ نرخ جیڑھے ہن او ٻہوں گھٹ لڳدے پئن، مطلب کسان دی پورائی نہیں پوندی، حالات خراب ہن پئے۔ میں اے ویڈیو تہاکوں سݨوائی ہے، ہݨ میں ایں بھرا کنے کوئی پچھے کہ اے ویڈیو ریلیز کرݨ دا تہاکوں پتہ ہے فائدہ کیا تھیسی؟ 40 کسان ہن دوست ساݙے، کسان میں آپ ہی ہاں، خیر تماخوں دا کاشتکار کائنمی۔ فون کر تے پٹیندے ٻیٹھن کہ اے ایں وݙے زور دی چٻلی ماری ہے اور ساکوں برباد کیتے سی۔ ایں کیویں برباد کیتے؟ اے ویڈیو جیڑھی ہے ایں ویلے سوشل میڈیا دے اتے وائرل ہے، لیکن کسان کمیونٹی اینکوں ایں نگاہ نال ݙیہدی پئی ہے کہ اے پٹھاݨ جیڑھے ویلے اساں کنوں پرچیز کریسی، تماخوں گھنسی، خرید کریسی، اوں ویلے نخرے کریسی۔ ہیں ویڈیو دا اثر ہݨے نال مارکیٹ دے اتے پوݨ پئے ویسی۔ او جیڑھے ویلے ریٹ طے کریسی، ایں ڳالھ کوں پیش نظر رکھیسی۔ مطلب، آہدے پئن کسان کہ پچھلے سال کاٹھیاں جیڑھیاں ہن تماخوں دیاں، 3000 روپے مݨ کاٹھی وکی ہے۔ اور تماخوں رہیندے ودے ہن، کاٹھی دے پیسے پٹھاݨ زمینداریں کوں پکڑا ݙتن کہ بھئی ونڄو، اینکوں ایکسپینسز کرو، اپݨے اخراجات کرو فصل دے اتے، جیلے کاٹھیاں تھیسن میں اوساں چا ویساں۔ 3000، 3500 روپے مݨ ویچے نے پچھلے سال۔ ہیں دفعہ ہݨ اے مارکیٹنگ ٹیکٹ ہے، اللہ ڄاݨے کیا ہے، باقی اے ہے کہ ضرورت ہوندی ہے۔ او پٹھاݨ ہے جیڑھا ایں ویلے تک خاموش ہے، کہیں کاشتکار کنے آ رابطہ نہیں کیتا۔ انہیں دے ایجنٹس ہوندن جیڑھے مختلف نیٹ ورک ہوندے انہیں دا پورا، زمینداریں نال رابطہ کیتا، انہیں کنوں کاٹھیاں پرچیز کیتیاں، انہیں کوں پیسے ݙتے، ولا موسم کوں چا گھدیاں۔ ایں ویلے تک انہیں دا کوئی ایجنٹ یا پٹھاݨ ایں سلسلے دے ایکٹیو کائنی، او گھر ٻیٹھن تھئے۔ ہیں ڳالھ کوں ݙیکھ کرائیں کسانیں دے وچ بد دلی پھیل ڳئی ہے۔ میں جیویں ݙسے پچھلے جیڑھے ہن مراحل، انہیں کوں وی پیش نظر رکھی ٻیٹھے کسان کہ کیا میݙے نال تماخوں دے اتے ایویں تاں نہ تھی ویسی۔ ہݨ اوندے وچ بد دلی پھیلدی پئی ہئی۔ کوئی گھر دے وچ رولا ہووے، کوئی ڳیڑ ہووے، کوئی فساد ہووے، اونکوں عام لوگیں دے سامݨے تاں نہیں رکھیندا۔ ہݨ ڄٹ بھراویں کوں اے سوچݨا چاہیدا ہے کہ ݙسو تاں نہ ودے بھلی ساݙا وزن ترٹا ٻیٹھے، اساں بے چس تھئے ٻیٹھوں، اساں مردوں، اساݙے سوچ جیڑھی ہے، دماغ جیڑھا ہے، او ہݨ کم نہیں پیا کریندا۔ 6 ویگھے فصل ایں بندے پٹی ہے، ویڈیو دے وچ آکھیے اساں 20 ویگھے کوں روٹی ویٹر مار ݙتا ہے۔ ہݨ اے وی حقیقت ہے کہ اوں بندے بد دلی نال ماری ہے، ٹھیک ہے، ماری ہسی، لیکن کیا اے مسئلے دا حل ہا؟ ہݨ تک جیڑھا خرچہ اینوں تے کیتی کھڑا ہوئیں، چلو تیکوں پچھلے سال والا ریٹ نہ ملیا، گھٹ ملیا، اتنی ضرور ملیا کہ تیݙے ایکسپینسز جیڑھے ہن او تیں کنے ول آون ہا۔ ولا اے جیڑھا زمینداریں دی تشریف توں پلو چاتی، ایندا پتہ ہے امپیکٹ کیا پوسی باقی کاشتکاریں دے اتے؟ توں ساہندی ہݙی ہوسیں، توں پچا سڳدیں، جیڑھا 6 ویگھے ایں حد تک خرچہ کر کے اونکوں کر آئیں، پال آئیں، تے ولا اونوں تے روٹا ویٹر مار ݙتی، توں افورڈ کریندا ہوسیں۔ جیڑھا مٹے دار ہے شودا، پنیری وی مل دی گھدی کھڑے، او ایں ویلے تک پاݨی، خرچہ، کھاد ماد ہی ݙتی کھڑے۔ او تاں روٹا ویٹر نہیں مار سڳدا، او تاں فصل کوں تباہ نہیں کر سڳدا۔ آکھݨ دا مقصد اے ہے کہ اے مارکیٹنگ ٹیکٹس ہوندن جیڑھے ہر بندہ یوز کریندے۔ ہک ہمسایہ ہا میݙا، اوندے کنے داݨے او ہمیشہ رکھیندے ویچݨ دے واسطے۔ اچھا، او ولا جیڑھے ویلے سردیاں اچ مہانگے تھیندن، اوں ویلے ولا ویچیندے۔ اوندا بزنس مائنڈ the میں تہاکوں ٹیکٹ ݙسیندا پیاں۔ اوں کنے جیڑھا بندہ ونڄ ٻہے ہا، ڳالھ توڑے ٻی پاسوں دی، ٻی چیز دی تھیندی پئی ہووے ہا، او گھما پھرا کے ڳالھ کوں اتھاں گھن آندا کہ یارا، ایں دفعہ داݨے جیڑھے ہن نہیں پئے لبھدے۔ اور داݨے ݙیکھ گھن آئے، ٻہوں مہانگے تھیسن ایں دفعہ۔ او ہر آوݨ والے بندے کوں ڳالھیں ڳالھیں دے وچ اے میسج ضرور ݙے چھوڑیندا ہا۔ ولا اے ݙٹھا ہاسے کہ جیڑھے ویلے سردیاں تھی ویندا، میکوں وی پتہ ہا پیا، ٻئے وسیبی کوں پتہ ہا پیا، بھلی ایں جوان کنے داݨے ہوندن۔ ولا او جیلے آندے ہن رابطہ کرݨ، آہدا تہاکوں ݙسیا نا ہمی داݨے مہانگے تھیسن، داݨے یارا مہانگے تھی ڳئن۔ پچھے او اپݨی مرضی دے ریٹ they اتے او لوکیں کوں وچیندا ہا۔ یا کوئی دکاندار ہے، اونکوں جیڑھی سودا مہنگا ویچݨا ہوسی، او آکھسی، اے چیز جیڑھی ہے یارا شارٹ تھی ڳئی ہے، ملدی نہیں پئی۔ توڑے جو اوندی دکان وچ وافر مقدار وچ لاتھی ہوسی۔ اے مطلب بزنس ٹیکٹ ہے، مارکیٹنگ دا ہک گر ہے۔ چیز کوں نمایاں کر کے ویچݨ دا، چیز کوں اچھے ریٹ they اتے ویچݨ دا اے ہک گر ہے۔ ہݨ پٹھاݨ سارے کساناں دے خلاف ایں گر کوں بھرپور طور تے استعمال کریسی۔ ہݨ ہیں بھرا کنے کوں پچھے ہا، تماخوں the rate he ہائی ہووے ہا، توں خرچے بھرپور کیتی کھڑا ہوئیں، راڑھی تیݙی بہترین اور سوہݨی تھئی پئی ہووے ہا۔ عین موقع دے اتے آ کریں کوئی قدرتی آفت آ ونڄے ہا۔ فرض کرو، اے تماخوں دے واسطے ڈینجرس ہوندے نناواں، یعنی اولا باری، او تھی پووے ہا، تماخوں تیݙا ضائع تھی ونڄے ہا، یا تماخوں تیݙا کپیا لاتھا، اتے مسلسل بارش وسݨ کھڑ تھیوے، او ہی تیݙے کہیں کم دا نہ ہا۔ اونکوں صاحب آئے ہا، جے تھوڑا ٻہوں کجھ نہ کجھ پیداوار تاں ݙے ونڄے ہا، اینکوں پٹی، پٹ کرائیں ولا سارے جہان کوں ݙکھلائی۔ انہیں لوگیں کوں مضبوط کیتی، جیڑھے لوگ لٹݨ چاہندے ہن۔ انہیں کوں ہک نواں گر ݙے ݙتی، نویں ایہا ݙے ݙتی۔ ہݨ ایں کنے ثابت تھیندے، ڄٹ دی مشکری واقعی ادھ موت ہوندی ہے۔ ایں اپݨے ڄاݨ دے وچ ہک اپݨا میسج ہے جیڑھا او لوگیں کوں ݙتے۔ لیکن ڄٹیں شودیں دا مرݨا کڈھ گھتیس۔ یارا تیکوں دھوئیں ݙیندے ٻیٹھن ڄٹ، ٻیا تیکوں کجھ نسے آہدے۔ ہر کوئی اپݨی کمزوری، اپݨی ویکنس کوں لکا تے رکھدے۔ توں اے جیڑھا دلیر جوانی ساری دنیا کوں ݙس ݙتی بھلی میں منجھلا گند کیتی ٻیٹھاں۔ اللہ پاک تساں ساریاں کوں خوش رکھے، سلامت رکھے۔ ویڈیو پسند آئی ہووے، اینکوں لائک چا کریسو، ڈھیر پسند آئی ہووے، شیئر چا کریسو، اپݨا ڈھیر سارا خیال رکھیسو، میکوں دعا یاد رکھیسو۔ جیندے ہوسوں، کل ملسوں ٻی ہک وکھری ڳالھ نال۔ فی الحال ݙیو میکوں اجازت۔ اللہ حافظ۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل۔ سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔